بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءُ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل سرفراز علی ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ امن ءُ ایمنی، سیکیورٹی ءِ ہوار ایدگہ معاملہانی سرا گپ ءُ تران۔ لیفٹیننٹ جنرل سرفراز علی ءَ بلوچستان ءِ سروزیر ءَ مراد بات داتگ۔ آزات کشمیر ءِ دمگ پلندری منجیاڑی ءِ نزیک ءَ مسافر کوچ جہلیں کنڈے ءَ کپگ ءِ ویل ءَ 23 مردم بیران، نو ٹپی۔ پولیس ءِ ردا کوچ ءَ 30 ءَ گیش مسافر سوار بوتگ اَنت۔ ٹپی تحصیل ہیڈ کوارٹر اسپتال ءَ برگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون مریم اورنگزیب ءَ گوشتگ کہ ملک ءِ معاشی تباہی، گران بہائی ءُ بے روزگاری ءِ ذمہ وار عمران خان اِنت۔ عمران خان ءِ دستکش بوہگ ءَ چہ مہلوک ءَ ریلیف رست کنت۔ آئی ءِ دروگ ءُ دو پوستی ءَ مہلوک عذابانی آماچ کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مہلوک ءِ جنجالانی گیش ءُ گیواری مزن وزیر ءِ اولی ترجیح اِنت۔ مزن وزیر مہلوک ءَ ریلیف دیگ ءِ واستہ جہد کنگ ءَ اِنت۔ قانون ءِ بنجاہی وزیر فروغ نسیم ءَ گوشتگ کہ سرکار زالبولانی حقانی ہاترا قانون سازی کنگ ءَ اِنت۔ پاکستان ءَ زالبولانی حقانی بابت ءَ گہتری اتکگ۔ مئے آمدگساں چوشیں بازیں مقدمہ موجود اَنت کہ بازیں وہد گوزگ ءَ پد ہم آہانی فیصلہ نہ بیت۔ دبئی ءَ برجاہیں مینز T20 ورلڈ کپ ءَ پاکستان ءَ نمیبیا 45 رن ءَ پروش داتگ ءُ سیمی فائنل ءِ واستہ کوالیفائی کتگ۔ گروپ اسٹیج ءَ پاکستان ءِ یکشل ءَ اے چارمی سوبمندی اِنت۔ وکٹ کیپر بیٹسمین محمد رضوان مین آف the match قرار۔